بلوچاں کہ سی ٹی ڈی وڑیں یک دہشت گردی فورس ءِ توکا صرف روزگار ءُ دو ٹیمے نان ءِ واسطہ شتاں، آنا مرچی شرم بیت، مرچی لج بیت۔ بلوچ پہ گژنا بمری، بلے ایشانی ہمراہ مہ بیتی۔ بلوچ پہ گژنا بمری، بلے وتی بلوچ ءِ کوش ءِ چی ءِ سرا مہ اوشتی۔ مرچی ما سورے سلام پیش کناں بالاچ ءِ گوارا۔ آ مرچی آئی ءِ مزاحمت ایں کہ آئی ءَ وتی برات ءِ پرس نہ کتا، بلے وتی برات ءِ لاش پہ بلوچستان و بلوچ قومی تحریک ءِ واسطہ ایر کتا کہ ایشی منی برات۔ او اے لاش نہ کہ ما ایشانا لاش گوشیں، اے بلوچ ءِ زندگیں مردم بوتگاں، اے ہما ورنا بوتگاں کہ بازاران اش چست کنگ بوتگاں، لوگ اش چست کنگ بوتگاں۔ ایشانا ما و شما لاش نہ گوشیں، اے زندگاں۔ مرچی ما چے کنیں؟ مرچی ما ہما جاگہ نشتگیں کہ ایشی پشتا ہما نام نہادی قوم پرستاں، آ کہ ساحل و وسائل ءِ گپا جناں، آ کہ گوشاں کہ بیائے ساحل، ما بلوچ ءِ ساحل و وسائل ءَ رکیناں۔ بلوچ ءِ سور و بلوچ ءِ زمین صرف اور صرف بلوچ ءِ نشتگیں پسگانی زندگی ایں۔ تو کہ بلوچ ءِ نسل کشی و چکچینی ءِ خلاف در نیاتکے، گڑا تئی سرا، تئی سیاست ءِ سرا بھی بلوچ مرچی لعنت گوشیت۔ تو کہ مرچی ہمے چکچینی و ہمے لاشانی سرا روئے و وتی واسطہ دو ووٹ زورے و وتی واسطہ مفاد زورے، گڑا ما ترا گوشیں کہ تو بلوچ ءِ مستریں دشمن ئے۔ مرچی بلوچ ءَ را وتی دشمن سک ہورتی ءِ سرا چارگی کہ کئے۔ و مرچی مارا و شمارا وتی لاش کل کنگی نیاں۔ آرگی ایں، آرگی ایں۔ ناکو مہراب ءَ را انصاف نہ رست۔ ہمے عدالت ءَ گو کہ ما شمارا انصاف دئیں، بلے آئی ءَ را انصاف نہ رست۔ آ پیریں کماش وتی درتگیں پچ، وتی درتگیں چپلانی گوما ادا اتک اوشتات۔ ادا نشت، تا 10 روچ نشت۔ آ نشت چی وجہ شہ کہ شمارا و مارا احساس بدلائینیت کہ ما غلام ایں۔ اصل راستی ہمیش ما غلام ایں و غلام ہر زند نہ بیت۔ غلام کدی زندگی ءِ بابت ءَ رحم ءِ امید نہ کنت۔ اے ریاست اش کہ ما